میں مسافر ہاں ایں ٹائم ایں علاقے دے وچ، ایں شہر دے وچ۔ ایندے چاروں طرف ݙوہیں پاسوں پہاڑ ہی پہاڑ ہے دوستو۔ دوستو، شہر ہݨ ختم تھی چکے۔ گلگت 38 کلومیٹر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، سفر کریندیں کریندیں میں بابو سر ٹاپ کنوں تقریباً کوئی 100 کلومیٹر سفر کر تے جنگلوٹ، اے تحصیل ہے گلگت دی، گلگت ایندا ضلع ہے تے اے ہے تحصیل۔ تقریباً میں 1 کلومیٹر دی دوری تے کھڑاں۔ وینداں ولا تہاکوں جنگلوٹ دا شہر ݙکھینداں، تحصیل جنگلوٹ ݙکھینداں۔ میں اے ہک اوندے وسیب اچ کھڑاں، ہک دیہات اچ، گاؤں اچ کھڑاں۔ ول وینداں شہر اے سامݨے، اے تھی ویندے میݙے، اے پل ویندا پئے۔ اتھاؤں کر ول سفر کریندوں اݙیں جنگلوٹ والے پاسے، ول ایاں جڑیے رہسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں پاندیاں پندھ کریندا رہ وینداں۔ سفر میݙے نال تے میں سفر دے نال، پندھ میݙے نال، میں پندھ دے نال۔ میں دوستو تحصیل علی پور اچوں ٹریا ہم۔ اوندا ہک شہر ہے سیت پور، ہوندے اچوں۔ تے میں ہݨ ہی ٹائم تقریباً کوئی 5 وڄ تے 50 منٹ ہن، شام the time ہے۔ میں گلگت دی تحصیل جنگلوٹ دے وچ سفر کریندا پیاں۔ گلگت دی ہک تحصیل ہے جنگلوٹ، اوندے وچ میں سفر کریندا پیاں دوستو۔ شام the time ہے، میں مسافر ہاں ایں ٹائم ایں علاقے دے وچ، ایں شہر دے وچ۔ اے خیبر پختونخوا دا ہک ضلع ہے گلگت، تے اوندی اے تحصیل ہے جنگلوٹ۔ اوندے وچ میں سفر کریندا پیاں دوستو، ݙیہدوں کیہوں جی تحصیل ہے، کیہوں جا شہر ہے، کتنا آبادی ہے، کیہوں جے لوگ ہن۔ لڳدا تاں خوبصورت پئے۔ دوستو، پچھوں میں سفر کیتے 71 کلومیٹر چلاس کنوں ہی جنگلوٹ دا۔ رستے دی میں بڑائی ہم جنگلوٹ دے رستے دی، تے 71 کلومیٹر میں سفر کیتے جنگلوٹ اچ آندے آندے۔ تے رستے دے وچ نہ پاݨی ہا، نہ کوئی گھر ہا، نہ کوئی مکان ہا، نہ کوئی بندہ ہا، نہ کوئی بندے دی ذات ہئی۔ سنڄ بیابان، اوندے اچ میں سفر کریندا پیا ہم۔ تے اتھوں میں سفر کر کر تے آخر کار میں اے آ ڳیا ہݨ جنگلوٹ، تحصیل جنگلوٹ اچ۔ شہر تقریباً 1 کلومیٹر دور ہے۔ ڄلدوں ول شہر دے وچ ݙیہدوں۔ تے دوستو، بس نیڑے آ ڳئے۔ اے ویران جگہ ݙیہدے پیو تساں، میدانی علاقہ ݙیہدے پیو، پرلے پاسوں پہاڑ، اورلے پاسوں بھی پہاڑ، ہتھ اچ سڑک جیڑھا جنگلوٹ والے پاسے ویندا پئے۔ ݙیہدے پئے سے ویرانہ ہی ویرانہ ہے۔ او کھلے میدان دور دور تک، او صرف ویرانہ ہی ویرانہ ہے، نہ کوئی دکان، نہ کوئی گھر۔ جی دوستو، اے جنگلوٹ تحصیل شروع تھی چکی ہے، اوندا شہر شروع تھی ڳئے جنگلوٹ دا۔ ماشاءاللہ خوبصورت ہے بھائی۔ ایندے چاروں طرف ݙوہیں پاسوں پہاڑ ہی پہاڑ ہے دوستو، ݙوہیں پاسوں ایندے پہاڑ ہے جیڑھا تساں ݙیہدے پیو۔ ادھ اچ اے آبادی ہے، ادھ اچ اے شہر ہے جنگلوٹ دا۔ ماشاءاللہ خوبصورت ہے۔ پہاڑ بھی تہاکوں پروں نظردے پئے ہوسن، ایݙوں بھی نظردے پئے ہوسن، ݙوہیں پاسوں پہاڑ ہن تے ادھ اچ اے شہر ہے۔ شام the time ہے، ٹائم ہے تقریباً کوئی 5:56 تھی ڳئے ہوسن تے میں شہر دے وچ گزردا پیاں۔ الائیڈ بینک بھی ہے اتھاں کے تحصیل جو تھئی آخر۔ ماشاءاللہ بھریا ہویا شہر ہے۔ مکمل دوستو شہر ݙیہدو ہے۔ موسم ٹھر چکے، ٹھنڈا یخ تھی ڳئے، پچھوں جیڑھی گرمی ہئی، توبہ، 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 توبہ۔ اساں تاں آکھے کوئی ٹھنڈک ہوسے، ہݨ آ تے ہیں شہر وچ جنگلوٹ دے وچ ٹھنڈک آئی ہے، نہ تے پچھوں تاں وݙی گرمی ہئی دوستو۔ ماشاءاللہ سوہݨا علاقہ ہے، کمال دا شہر ہے۔ کھلی ڈلی سڑک ہے۔ اے دوستو، شہر ہݨ ختم تھی چکے۔ چھوٹا جیہا شہر ہے پر خوبصورت ہے۔ ہݨ اساں پچھدوں کوئی کنوں اتھوں کہ سکردو والا رستہ، جیویں سکردو رستہ کیں ویسے۔ اے وی ساکوں سوچݨا پوسے جو بھئی فیصلہ گھنݨا پوسے جو بھئی کوئی رستے اچ ہوٹل یا کہیں قسم دی رہݨ دی رہائش، اگر جنگلیں اچ اساں رل ڳیوسے، پہاڑیں دے وچ رل ڳیوسے تاں ولا کوئی فائدہ کائنی۔ اے تھیندا تاں ساݙے نال اوں ہے پئے۔ حالی تاں اساں لڳدا ہی ہے پئے جنگلیں اچ، پہاڑیں اچ ودوں۔ چلو، دوبارہ سے پتہ ہے دوستو، لو تھی ڳیا۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ اللہ حافظ۔ گلگت اتھوں 38 کلومیٹر دور ہے۔ اے ݙیہدے پئے ہو سائن بورڈ، چھوٹا جیہا سائن بورڈ لڳا کھڑے۔ گلگت 38 کلومیٹر۔